ودوين كونتر كي كونتر كي تي اون كولير صافو حيت كي حيت كذب عليا دو فوا كذب عليك دو فوا حيت كلا كلا تراب كذاب ميجي او وقلت لبابا وقال لي لا صفوان قال لك لا انت شفتي قدام عينك كلا تراب وملي قلتي لبابا قال لك هو نو اه الى مونتي اه سي بور سا تو ايتي اون كولير وقال لي هنا ادرس عمو بابا وقال لي ولا مرتو وما رجعش قال لي هذه دوزيام شوز اللي كتب عليك فيها قال لك غادي نمشي وغنرجع وما رجعش Ah, il a menti. Il a menti. Ah. Et c'est pour ça que tu étais en colère. Ah. Tu es toujours en colère ou là ça fait me chatte la colère? Toujours. Comment elle est toujours en colère? On est comme ça qu'on est parti chez lui. Elle ment toujours. Il ment toujours. Pourquoi j'ai envie de dire qu'il y a de la colère? Je suis en colère. Je suis en colère. Est-ce que tu as fait une vidéo? Oh oui, mais là, tu as fait une vidéo. Moi, je suis en colère. دابا مشات لا كولير ولا باقا مشات لا كولير اول ما تزوين